نشر نوبتی برنامه اطلاعاتی پیغام منظور شماست. السلام علیکم. ملاقات و صحبت‌های نامزدها با مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان و مجلس‌های محلی ادامه دارد. گزارش نخستین برنامه ادامه این موضوع است. در طولور مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 71 ملاقات نامزدها با مجلس وکیلان خلق ولایت سوخت از حوزه انتخاباتی پنجکند رقم 23 برگزار گردید. ملاقات را رئیس کمیسیه حوزوی ولایتی فاطمه سراجزاده آغاز بخشیده به حاضرین اطلاع داد که از طرف کمیته حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکند با وکیل مجلس وکیلان خلق ولایت سوخت نامزدی رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده و طریق خودپیشبری سردختور مرکز سلامتی شهری پنجکند نسیم بابایف پیشنهاد شدند. شخص باوریناک نامزد به مجلس وکیلان خلق ولایت سوخت عبدالخالق خالقزاده سردختور بیمارخانه مرکزی شهری پنجکند امید رحیموف درباره زندگی نامه و برنامه پیش از انتخاباتی نامزد معلومات داد. همچنین در این ملاقات شخص باوریناک نامزدی دیگر نسیم بابایف طبیب مرکزی سلامتی قادر کنجایف درباره فعالیت مهنتی و برنامه پیش از انتخاباتی نامزد حاضرین را شناس کرد. در نزد انتخاب کنندگان نامزدها با وکیلی مجلس وکیلان خلق ولایت سوخت از حوزه انتخاباتی پنجکند رقم 23 رئیس شهری پنجکند عبدالخالق خالقزاده و سردختور مرکز سلامتی شهری پنجکند نسیم بابایف اندیشه و ملاحظه ها و برنامه های پیش از انتخاباتی خود را بیان کردند. همزمان در ملاقات چند نفر انتخاب کنندگان با نامزدها درباره حل یک قطار مشکلات، اصلاح کمبودی‌ها و مورد عمل قرار دادن درخواست‌هایشان سخن گفتند. رئیس حوزه انتخاباتی ولایتی فاطمه سراجزاده در انتها از انتخاب کنندگان دعوت به عمل آورد که در روز انتخاباتی که سنه 2 مارس سال روان برگزار می‌گردد با طرفداری نامزدهای ارزنده خود آواز دهند. گزارش معین عطاملویeva و شهباز قربانوف. در شهر و دهاتی پنجکند ملاقات نامزدهای حزب خلقی دموکراتی تاجیکستان با وکیلی مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان ادامه دارد. گزارش خبرنگاران ما از ملاقات نامزد با مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان شیر محمد شاهیان آماده شده است. توجه نمایید. در کاخ فرهنگ به نام علیم بابایف شهر پنجکند طبق نقشه کاری کمیسیه حوزه‌ای یک مانداتی پنجکند رقم 21 برای انتخاب وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان ملاقات نمایندگان حزب‌های سیاسی و نامزدها با انتخاب کنندگان دایر گردید. چهارمین را رئیس کمیسیه حوزوی محمد مراد سفرов افتتاح کرد. سپس در نزد انتخاب کنندگان نامزد از حزب خلق دموکراتی تاجیکستان و وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان از حوزه یگانه عمومی جمهوریوی شیر محمد شاهیان برآمد کرده راجع به شرح حال و سمت‌های اساسی برنامه پیش از انتخاباتی حزب خلق دموکراتی تاجیکستان به انتخاب کنندگان اطلاع داد. در ادامه نامزدهای به قید گرفته شده پرویز شادیزاده و قادرزاده حقداد برآمد کرده به انتخاب کنندگان برنامه‌های پیش از انتخاباتی خویش را معرفی کردند. همزمان عضو مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان معاون رئیس شهر پنجکند مراد شکورزاده و رئیس بخش پنجکندی اتفاق نویسندگان اسماعیل ظریفی برآمد کرده از انتخاب کنندگان دعوت نمود که در انتخابات فعالانه اشتراک نمایند. ادامه برنامه ظهورات نامطلوب و خطرناک اکستریمیسم و تروریسم جامعه جهانی را به تشویش آورده است. با مقصد تطبیق طلبات استراتژی مقاومت با اکستریمیسم و تروریسم در جمهوری تاجیکستان برای سالهای 2021-2025 مشورتی وسیع کاری برگزار گردید. سالهای آخر جامعه جهانی با یک خطر خیلی مرکب اکستریمیسم و تروریسم روبرو شده است. با ابتکار بی‌واسطه پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان از طرف حکومت کشور جهت تقویت بخشیدن مبارزه علیه اکستریمیسم و تروریسم شامل شوی شهروندان از جمله جوانان و گروه‌های افراطی
رویتافتن از همه گونه بیگانه پرستی ها در جمهوری تاجیکستان استراتژی مقاومت با اکستریمیسم و تروریسم در جمهوری تاجیکستان برای سالهای 2021 و 2025 قبول گردیده اجرای آن تحت نظارت مقامات دولتی حفظ حقوق از جمله پروکراتوری شهر پنجکین قرار دارد. در تالار کلان مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین وابسته به تطبیق استراتژی مقاومت با اکستریمیسم و تروریسم در جمهوری تاجیکستان برای سالهای 2021 2025 با اشتراک نمایندگان رسمی مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکین، پروکراتوری شهر پنجکین، راهبران واحدهای مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکین، فعالان ساحه‌های گوناگون، امام خطیبان مؤسسه‌های دینی و دیگر مسئولین مجلس وسیع برگزار شد. معاون رئیس شهر پنجکین عضو مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان مراد شکرزاده این جلسه را آغاز بخشید و به حاضرین اطلاع داد که مسئله تطبیق استراتژی مقاومت با اکستریمیسم و تروریسم در مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکین در همکاری با دیگر مقامات قدرتی تحت نظارت قرار دارد و مقصد و مرام مشورت امروزه باز هم بهتر نمودن تدبیرها در این سمت می باشد. معاون پروکرور شهر پنجکین ابراهیم زاده فردوس ضمن سخنرانی خویش استراتژی مقاومت با اکستریمیسم و تروریسم در جمهوری تاجیکستان برای سالهای 2021 2025 را مفصل شرح و ایضاح داد. او تاکید کرد که نوبسته از تابعیت و منصوبیت هر یک مقامات کارخانه تشکیلات وظیفه‌دار است که این استراتژی را مورد عمل قرار دهد. سندهای مخصوص و نقشه‌ها تهیه نموده برای تشکیل و برگزاری‌های همگونه ملاقات و صحبت‌ها و پیشگیری از حرکات‌های اکستریمیستی و تروریسم تدبیرهای ضروری را مورد عمل قرار دهند. اینچنین در این ملاقات مدیر شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس شهر شیرینشاه نوراللهیف درباره تدبیرهای اندیشیده شده در سمت تطبیق استراتژی مقاومت با اکستریمیسم و تروریسم در جمهوری تاجیکستان برای سالهای 2021 2025 گزارشی مفصل داد. دیگر ناطقان نیز پیرامون این موضوع اندیشه ملاحظات خویش را بیان کردند. گزارش عباس همراساده و شهباز قربانوف. در طرفخانه دوستی دوری شهری ازمونی جمهوریوی صدرنگی چکان برگزار گردید. متوجه باشید با ادامه این موضوع. چکان نوعی از هنرهای مردمی می باشد که تاریخ قدیمه داشته به زندگی، عرف و عادت و عالم معنوی خلق تاجیک علاقمندی زیاد دارد. آن یک نوع گلدوزی ملی در متاحهای پختگی و ابریشمی است. فستیوال جمهوریوی صدرنگی چکان نیز از جمله تدبیرهای گرامی داشته ارزش‌های اصیل فرهنگی ارزیابی می‌گردد که به ترغیب و تشویق لباس ملی، بلند برداشتن نقش سوزنی دوزی و گلدوزی در متاع، نمایش دادن هنری والای طراحان و چیوران و هنرمندان وطنی روانه گردیده است. دور شهری فستیوال با ابتکار بخش کاربازان و عائله نزد مقامات اجرایی حکومت دولتی شهر پنجکند در طرفخانه دوستی برگزار گردید. معاون رئیس شهر پروین نقیبی در آن اشتراک و سخنرانی نموده ابراز داشت که با اقدام نجیب دوربینانه و آینده سازی پیشروی معظم ملت در جلسه 13 کمیته بین حکومتی عاید به حفظ میراث فرهنگی غیر مادی یونسکو در شهر پورت لوئیس جمهوری ماوریکی نمینه چکان هنری گلدوزی در جمهوری تاجیکستان رسما به فهرست میراث فرهنگی غیر مادی بشریت وارد گردید که مایه افتخاری مردمی سربلند و فرهنگ سالاری تاجیک می باشد. محض برگزاری چنین چاره‌بینی‌های فرهنگی، ترغیباتی و تشویقاتی با بلند برداشتن مقام و منزلت لباس ملی، ارج گذاشتن به عنعنه‌های لباس پوشی تاجیکانه، رونق بخشیدن فرهنگی استفاده و به برنمودن چکان و دیگر لباس‌های گلدوزی و دستباف، سرعت تازه بخشیدن به روند استحصال متاح‌های گوناگون بلند صفت ملی از قبیل چکان و چکاندوزی
شناسی، سوزنی دوزی و گلدوزی، پاپوردوزی، چیتگری، اطلس و ادرس بافی، دوختن توقی و جزودان و دیگر نمودهای چیوری، گسترش فعالیت هنرمندان، طراحان و چیوران، سوزنی دوزان و چکندوزان، قلمکشان و نقاشان، همزمان فعالیت کارخانه‌های خرد دوزندگی و استحصالی و تأسیس جایهای نوکاری برای زنان و بانوان مساعدت می‌نماید. دور شهری فستیوال صدرنگ چکن از روی نامیناسی‌های نمایش لباسی کودکانه، نمایش لباسی روزمره، نمایش لباسی مراسمی و عیدانه و نمایش نوع‌های گوناگون سوزنی دوزی برگزار گردید. پیشنهاد سوزنی ها از هنر و تخیلات اشتراکچی وابستگی داشتند و با استفاده از رمز و عنصرهای فرهنگی ملی، نقش و نگار و گل‌های رنگارنگ پیشکش اعضای حکمان گردانیده شد. در فرجام بهترین اشتراکچیان از جانب بخش کاربازان و عائله مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکند با سپاسنامه و تحفه‌های خاطروی قدردانی گردیده به دور ولایتی راحت گرفتند. مقصد از برگزاری فستیوال جمهوری صدرنگ چکن بلند برداشتن احساس وطن دوستی و خویشتن شناسی، افتخار ملی، ارج گذاشتن به تاریخ و تمدن، فرهنگ، رسم و آیین‌های ملی و مردمی و معرفی صنعت و هنری والای خلق تاجیک در عرصه بین المللی به حساب می رود. گزارش مرتبه رحمان و خیام جورایف و شهباز قربانوف. در اقتصادیات شهر پنجکند ساحه کشاورزی سمت مهم به شمار رفته. یک عامل اساسی رشد این ساحه به تأمین آب‌های فلزی وابسته می باشد. در نشست مطبوعاتی با نمایندگان وسایط اخباری عامه از طرف رهبریت اداره دولتی خواجگی آب و بهداشت زمین حوزه دریای زرافشان درباره جنبسته فعالیت این اداره در سال 2024 و نقشه ها در سال روان معلومات مفصل داده شد. دوام هزار ساله ها نعمت بی‌بها آب سرچشمه زندگی عامل اساسی سبز و خرمی و حاصل فراوان به شمار می رود. بنابراین تامین آب‌های فلزی در زمان معاصر به فعالیت منظم شبکه‌های آبرسانی وابستگی کلان دارد. در اداره دولتی بهداشت زمین و آبیاری حوزه دریای زرافشان شهر پنجکند نشست مطبوعاتی برگزار شد. پیرامون فعالیت آبرسان‌ها در سال 2024 و نقشه وظیفه‌های نوبتی سردار اداره منصورزاده عبادالله با نمایندگان واسطه‌های اخبار عامه با دسترسی مطالب اطلاعاتی سوال‌های مطرح شده را شرح و ایضاح داد. ذکر گردید که در موازنه اداره 6 کانال خودجاری، 18 پایگاه آبکشی فعالیت داشته در دوره تیرماه و زمستان سالهای 2023-2024 برای آماده ساختن انشاءات گیدروتکنیکی با موسم نو در مجموع با مبلغ 2,727,000 سومانی کارهای تعمیری، تازه‌کاری کانال‌ها و نصب تجهیزات نو انجام داده شد. با 11 اساسیه‌های استفاده برندگان آب برای تامین میدان 15,402 گکتار با 126.2 میلیون متر مکعب آب شرطنامه‌های سه طرفه به امضا رسیده. ساحه کشاورزی با 128 میلیون و 300 هزار متر مکعب آب تامین گردید که مبلغ خراجات آن به 6 میلیون و 415 هزار و 500 سومانی برابر است. متاسفانه اظهار داشت سردار اداره منصورزاده عبادالله مسئله پرداخت نشدن مبلغ استفاده آب‌های فلزی خیلی تشویش آور باقی مونده. فعالیت ساحوی ما را با مشکلات جدی روبرو کرده است. از حساب مبلغ‌های شرطنامه‌ای سال 2024 همگی 1,392,977 سومانی وارد گردید که به 22% برابر است و با چنین مناسبت بی‌مسئولیتانه اساسیه‌های استفاده برندگان آب تازه کردن کانال‌ها، تعمیر و تاسیس‌دادن پایگاه‌های آبرسانی، خریداری مکانیزم و واسطه‌های تکنیکی دشوار شده. با تامین منظم آب پرداخت مبلغ‌های قرض برق، انداز و دیگر خراجات اداروی مانع‌ها ایجاد کرده است. گفته شد که طبق نقشه و شرطنامه‌ها برای آمادگی با موسم نو آبرسانی باید مبلغ پیش پرداخت 40% را تشکیل دهد. ولی تاکید کرد که منصورزاده عبادالله به سنه 1 فوریه سال روان همگی به اندازه
4.1% маблағи ворид шуда барои иҷрои оддитарин тадбирҳои омодагӣ ба мавсими нав кофӣ нест. мавриди зикр аст ки новбаста аз чунин ҳолати душвори молиявӣ бо дастури роҳбарияти шаҳри Панҷакен дар давраи зимистон бо мақсади яхобмонии кишвору боғҳо тавассути каналҳои Марғидар ва Халифа Ҳасан хоҷагиҳои кишоварзӣ ва шахсӣ ройгон бо оби полизӣ таъмин шуданд. аз рӯи иттилои Мансурзода Ибодулло бо сабаби бемасъулияти роҳбарони ассотсиатсияҳои истифодабарандагони об бақияи қарзи маблағи об 12 миллион 198 ҳазор сомониро ташкил медиҳад ва итминон дорем ки мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Панҷакен, дигар мақомоти дахтдор ва кормандони воситаҳои ахбори омма дар ҳалли ин мушкилӣ ба мо мусоидат менамоянд, таъкид кард ӯ. ба саволи хабарнигорон дар бораи коҳиш додани бақияи қарзи музди маош ва вусъати тадбирҳои омодагӣ Мансурзода Ибодулло изҳор дошт ки қарзи музди маош аз 744 ҳазор сомонӣ соли 2024 то ҳадди 320 ҳазор сомонӣ кам гардид ва ин раванд таҳти корбарӣ қарор дорад. бо супориши мусоидати роҳбарияти вилоят шаҳр дар деҳаи боғча пойгоҳи нави обрасонӣ бунёд мешавад. дар пойгоҳи обрасонӣ Дупала бо насби насосу муҳаррикҳои пуриқтидор дар деҳаи Ғусар даҳҳо гектар заминҳои лақташда ба гардиши кишоварзӣ ворид шуда фаъолияти муназзами пойгоҳҳои амалкунанда аз ҷумла пойгоҳи дашти Қозӣ таҳти назорат аст. дар мавсими имсола аз оғози моҳи март ба каналҳо оби полизӣ ҷорӣ гардида аз ибтидои моҳи апрел пойгоҳҳои обкашӣ ба фаъолият шурӯъ мекунанд. агар аз тарафи ассотсиатсияҳои истифодабарандагони об масъулини соҳаи кишоварзӣ ҳамкориҳои мақсаднок дар самти пардохти саривақтии маблағи обҳои полизӣ роҳандозӣ шавад, сатҳу сифати обрасонӣ ба маротиб беҳтар ва боздиҳи замин фаровон хоҳад шуд. гузориши Аббос Ҳамросода ва Шоҳҳусайн Солиҳов. идомаи барномаи иттилоотии пайғом. аз ҷониби хадамоти давлатии оташнишонии шаҳри Панҷакен корҳои тарғиботию ташвиқотӣ ба роҳ монда шудааст. гузориши ҳамкорони мо ин мавзӯъро идома медиҳад. баҳри иҷроиши талаботи фармони вазорати корҳои дохилии ҷумҳурияи Тоҷикистон дар бораи тартиби гузарондани чорабиниҳои профилактикию оташнишонии комплексӣ бо мақсади пешгирӣ намудани ҳодисаи нохуши сӯхтор, гузарондани корҳои тарғиботию ташвиқотӣ ва фаҳмондадиҳии қоидаҳои бехатарӣ аз сӯхтор дар маркази саломатии шаҳри Панҷакен бо кормандони кӯмаки аввалияи тибби санитарӣ ҳамоиш баргузор гардид. сардори қисми 38-ми ҳарбӣ кунонидашудаи хадамоти давлатии оташнишонӣ подполковник Амонзода Бобуҷон оид ба риояи қоидаҳои бехатарӣ аз сӯхтор ҳангоми истифодаи таҷҳизотҳои гармидиҳандаи барқӣ, печҳои бухорӣ, таъмини иншоотҳо бо таҷҳизоту воситаҳои аввалин дараҷаи оташнишонӣ сухан гуфта, барои дар ҳолати омодабош нигоҳ доштани оби оташнишонӣ ва озод нигоҳ доштани роҳҳои нақлиётгузар дастур дод. дар марказҳои марказҳои саломатие ки дар шаҳри деҳоти Панҷакен ҷойгир аст, бисёр камбудиҳои оддие ки аз тарафи мутасаддие ки дар ҳамон беморхона имрӯз фаъолият бурда истоданд роҳ дода шуда истодааст. якум вақте ки меред бед дар вақти зимистон шамто гирем таҷҳизотҳои барқӣ ва таҷҳизотҳое ки барои гарм кардани биноҳои маркази саломатӣ истифода бурда истоданд бе риояи талаботҳои бехатари зидди сӯхтор ҳамон истифода бурда шудааст. дар баъзе ҷумла дар як розетка сета абагдивателяни таҷҳизоти гармидагӣ ҳозира замон бошадам вай аллакай вақте ки дар як манбаъ дута сета зиёдтар агар таҷҳизотҳои барқӣ агар истифода баред аллакай сарбории ноқилҳои барқӣ ба амал меорад. вақте ки сарбории ноқилҳои барқӣ ба амал меорад ҳодиса чӣ мешавад? ноқилҳои барқӣ гарм мешавад ва дар натиҷа ҳодисаи сӯхтор ба амал омаданаш мумкин аст. дуюм вақте ки таҷҳизотҳои барқӣ аловаи оз печо бисёр дар бисёр раён медонем ки ози ҷараёни барқӣ маҳдуд карда шудааст. дар бисёр деҳаҳо ҳамин барои гарм кардани хонаҳои саломатӣ ёки марказҳои саломатӣ аз печҳои аловӣ истифода бурда истоданд. печҳои аловии гирифта мондаастанд худсарона бе ягон риояи қоидаи бехатари зидди сӯхтор мебарад печка мебарад дар печкаи оҳанӣ дар болои фарш мондагӣ фарш тахтагӣ аст аз самоҷа барои бирор аст боло национал яъне типи
و این محلی که تیپش است چوب و تخته و خاشاک و بالا ماتریال‌های ساختمانی استراپیل و چوب‌های آتشگیرندگی در نزدیکی دودبرای همون چیز وصل میشن که در نتیجه وقتی که ما آتش میگیریم دودبرای پیش سخت تصفیده باعث سرد سوختار میشه. ما در پای شگیم که کریشه بالا پیش بیرون ما سوختار میکنیم ما از پای این صورت بیخبر مونیم. دیگه خودشون بسیار در جواب با خرجی اشکال میتونیم همین سوی هم رو ریکتون. برای خونه بهتری زی سوختار ما نظر کردم در کار نیست. سالهای طولانی ما میگیم یک اینشاءات میسازیم با تیپ حشر میسازیم و یک تربیت سویکار رو ساخته داشته است همین اینشاءاتی که مرکزهای سبز بنگاه طبیعی که دامنی دیوار شروست بسیارتر از طریق همین شهرنامه ساخته شده است که همین برای بهبودی خلق گیریم. لیکن امروز ما گیریم و طلبات‌های ویران کنیم در یک چشمان زدن و ساختار چیزی نیست که اینو کاریست. یک میلیتی معین ببینید که عموما همین بینو با یک خاکستر مبادل شده است. برای همین این قاعده‌های سخت رعایت کنیم. ҳамчунин дар ҷамоати деҳоти чинор аз ҷониби кормандони раёсати хадамоти давлатии оташнишонии шаҳри панҷакент дар асоси чорабиниҳои профилактикии оташнишонӣ комплексӣ аз рӯи номгӯи рамзи муҳофиза корҳои фаҳмондадиҳӣ ва санҷиши ҳолатҳои бехатарӣ аз сӯхтор гузаронида шуд. бахшида ба солгарди таъсисёбии рӯзи артиши миллии ҷумҳурии тоҷикистон дар китобхонаи марказии шаҳри панҷакент конфронси илми адабӣ таҳти унвони сипари боэътимоди ватан баргузор гардид. санаи 19 феврали соли равон дар китобхонаи марказии шаҳри панҷакент конференсияи илмию адабӣ таҳти унвони сипари боэътимоди ватан бахшида ба рӯзи артиши миллӣ гузаронида шуд. дар қисми тантанавӣ нахуст директори китобхонаи марказӣ зарина бобомуллоева баромад намуда оид ба таъсисёбии артиши миллӣ ва роли он дар нигоҳ доштани амнияти кишвар суханронӣ намуд. ҳамасола 23 феврал рӯзи таъсисёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон мебошад ки имсол мо 32-юмин солгарди онро ҷашн мегирем. қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон зодаи даврони соҳибистиқлол буда дар шароити вазин таъсис ёфтааст. бинобар ин мо бояд шукронаи истиқлолият ва шукронаи ин хонаи обод намоему дар обод гаштани ватани азизамон саҳми худро гузорем. дар маърузаи корманди китобхонаи марказӣ маҳбуба исмоилова ки дар мавзӯи артиши миллӣ сипари боэътимоди ватан буд қайд гардид ки воқеан артиши миллӣ барои нигаҳдории сулҳу оромӣ ва амн нигоҳ доштани сарҳадҳои давлатӣ саҳми босазо дорад ва бояд ҷавонон бо эҳтироми хоса барои ҳифзи марзу буми кишвар софдилонаву ихтиёрӣ ба сафҳои қувваҳои мусаллаҳ шомил шаванд. дар ҷанбаст иштирокчиён шеър ва оҳангҳо дар мавзӯи ватандӯстӣ артиши миллӣ инчунин бо нишон додани саҳначаҳо хотири ҳозиринро бо барномаҳои фарҳангӣ шод намуданд. ва бояд ёд раст кард ки конференсия ғолибони озмуни фуруғи субҳи доноии китоб аст шеърҳои ватандӯстӣ қироат намуданд. гузориши ғайбулло муҳаммадиёв, шаҳбоз қурбонов. бинандагони гиромӣ, дар ҳамҷо барномаи иттилоотии пайғом ба поён мерасад. барои ҳар яки шумо саломатиро хоҳонем. хайр, шоду пирӯз бошед.